Ikhwan, salam alaikum. Donc, bonsoir tout le monde. J'espère que vous allez bien. نتمنى انكم تكونوا بخير وكلشي مزيان. دونك هاد اللايف جا شويه معطل. راكم عارفين والله شويه ستريس الخدمه وسوايع بالليل بعد ما تيساليش. المهم حاول ندير لكم هاد اللايف هذا غندير لكم انيكمون شابيتر 2 دو كونديت صحاب الباك اللي عندهم باك ليبر ولا عندهم دوزيام اني باكالوريال طابقين. ماشي غير دونك نتمنى انكم تكونوا بخير وكلشي مزيان. نحاولوا نديروا شابيتر 2 دو كونديت غنديروا اون اناليز بروفوند. Donc, on dirait les personnages principaux, les lieux et les thèmes. Pour l'analyse تاع الروايه كامله بالعربيه وفرنسي وفي الاخر غنديروا واحد السانتيز واحد الخلاصه شامله. دونك بقاو معنا الله يرضي عليكم وحاولوا تبارطاجيو هذا اللايف هذا وبصحه الراجل. صحه الراجل راه صغير. يلا دونك بارطاجيو مع الاصدقاء ديالكم. شابيتر 3 نحاول لكم شابيتر 3 واخا نحاول لكم شابيتر 3. يلا نحاول نديرو شابيتر 3 ان شاء الله بقى الوقت. دونك حاولوا تبارطاجيو ونبداو ان شاء الله الاخوان. راك تبغي ندير لكم شابيتر 3 و4 و5 ولكن الوقت ما كاينش والله. يلا شابيتر 2 ولا بقى لنا الوقت غنديرو شابيتر 3 ان شاء الله. فاتي والله ما عرفت شنو هادشي خدام خدمو واحد الاستاذ هدايا. دونك بارطاجيو مع صحابكم الخوت باش نبداو. واحد دقيقه ونبداو. واش صافا فين بخير ايمان؟ غيبقى ايمان ان شاء الله. الجزء الاول راه كاين فلاشين الاخوان. الجزء الاول راه كاين فلاشين. الجزء الاول راه كاين فلاشين الاخوان. بارطاجيو مع صحابكم. كاين كلهم دابا غنديرهم لي زاكس وغنديروا كلشي. انت بقاو معايا وغنديروا السانتيز خلاصه في الاخر. ما نعرفش نقول لكم 30 دقيقه تقريبا. سلام هدى. والله الخوت راه الخدمه خدامين نهار وسويع بالليل ودرت لكم اللايف. يلا شابيتر 1 و 2 و 3 دو لا بواط كاين فلاشين. راهم كاين فلاشين وكاين حتى تما في لاباج قلب عليهم. راه هي بدينا السلسله بدينا هاجر. درنا شابيتر 1 وي درنا شابيتر 1. تحياتي لكم الاخوان. سلام هدى. جيت واحد التصفيط ولا لا كوبي صوتي. غنديرو سانتيز غنديرو في الاخر. كيف حالك حمزه؟ لاباس عليك اخويا بخير؟ شي مزيان. بارطاجيو مع صحابكم. نبداو الخوت نبداو مستعدين نبداو. العلوه لا تكلم. صباح خويا عصام. واخا شابيتر واخا نعاود عليكم. نبداو ياك الخوت. الوغ نبداو على بركه الله. صيفطوا لي الله حاولوا تصيفطوا. الو اخوان السلام عليكم. تحياتي لكم كاملين وعلى التفاعل ديالكم وحنا ديما معكم. تنعتذر بزاف والله جا شويه معطل. درت معكم مع العشرة ولكن راكم عارفين راه شويه خدمه لان تكون خدام تجي تكشويه تنعس بعد تدير السوايع. والله الا ما كملت حتى 49 دقيقه علاش خرجت من السونتر وجيت هنا وكليت شويه وصافي وعشيه وقلت غندير الكلام باللايف. دونك نحاول ندير لكم شابيتر 2 ياك. ندير شابيتر 2 ولا بقى الوقت غندير شابيتر 1 شابيتر باردون شابيتر 3. الله الا موجد لكم كاع لي شابيتر كاملين. لي شابيتر كلهم واجدين متفقين.
ولكن غير الوقت باش نكتب في الطابلو الشرح تيدي شاد الوقت. الوغ سي بون الناس يسولون على شابيتر 1 تاع كونديد والبريزونطاسيون ديال كونديد، راه كاين في لاشين الله يرضي عليكم تدخلوا لاشين غتلاقاوه ياك. والناس يسولوا على لا بواط اميغفيل شابيتر 1 و 2 و 3 راهم كاين كلهم في لاشين ولا بريزونطاسيون دو لوفر كامل. مزيان الخوت. دونك نبداو. الوغ شابيتر 1 سوا اللي عندهم باك ليبر سوا اللي عندهم باك رسميين متفقين. دونك شابيتر واحد اناليز، واحد التحليل بسيط مبسط، في الاخر غندير واحد الخلاصه متفقين شنو الراي ديال فولتير علاش هذا الشابيتر دو، شنو الراي ديالو، شنو قالنا في هذا الشابيتر هذا، شنو تينتقد. تينتقد واحد سيستيم ميليتير متفقين اوسي لا ليبرتي، علاش ينتقدوا. دونك شوفوا شابيتر 2 ce que devint Candide après les Bulgares. C'est bien. Alors شنو وقع للكونديد عند البلغار، عند بلغاريا متفقين les rois bulgares. C'est bien. Alors ici on a Candide chapitre 2. C'est bien. Alors pour les personnages principaux au chapitre 2 شكون هما الشخصيات الرئيسيه في chapitre 2 عندنا كونديد. C'est bien هو راه معروف شكون هو كونديد. Alors Candide il est naïf, il est un homme très beau. Alors il est très beau, طويل فيه تقريبا شي 180 في الطول، زوين بوغوس طابقين. Alors on a Bulgare, c'est bien. Bulgare c'est un roi de Bulgare, roi تاع البلغار بلغاريا مزيان. et après on a les soldats اللي غادي يعصوا كونديد طابقين. alors عندنا ensemble des soldats، مجموعه تاع les soldats لا ساكريه مزيان. alors le lieu مكان بالضبط. alors Valder-Berghof. C'est bien. Alors هو le lieu c'est-à-dire la ville اللي مشى ليها كونديد مزيان. alors نمشيو لي تيم اللي هما كاين عندنا 1 2 3 4 متفقين. alors عندنا 4 تيم. عندنا l'engagement de Candide dans l'armée, c'est-à-dire Candide il était recruté dans l'armée malgré lui il devient un soldat. يعني هو بالرغم من انه مبغاش يكون ان سولدا ولكن ولا ان سولدا ولا عسكري مالغري لوي بالرغم منه. لو قلنا شدوا واحد دوزوم يضحكوا عليه وهبطوا ليه رجليه وداوه سميتو داو القشله متفقين. on a l'engagement de Candide dans l'armée, c'est bon. après on a la violence contre Candide. alors la violence contre Candide العنف ضد كونديد يعني عذبوه مزيان لي سولدا. حنا غنشوفوا ليكسبليكاسيون ici. alors la violence contre Candide. et après on a la guerre entre les Bulgares et les Avars. la guerre entre les Bulgares et les Avars. alors le roi تاع البلغاريين le roi تاع les Avars. في الاخر في le dernier chapitre on a une guerre entre les Bulgares et les Avars. هما اللي غيكونوا ضاربين بيناتهم. alors نعاودوا الخوت شنو هما لي تيم برينسيبو اللي عندنا l'engagement de Candide dans l'armée. يعني Candide était recruté dans l'armée malgré lui il devient un soldat. يعني هو مابغاش يولي soldat ولكن رجع soldat. donc la violence contre Candide باين. alors la guerre contre les Bulgares et les Avars متفقين مزيان. c'est bon. donc هذا chapitre Voltaire c'est-à-dire l'écrivain français اللي كتب Candide il critique les disciplines militaires, le système militaire, aussi le problème de la liberté de l'homme. L'homme n'est pas libre. Alors n'est pas libre lorsqu'il était dans une situation difficile. يعني هو ماشي حر، ما يمكنش يفكر بواحد الطريقه بحريه لانه كاين في واحد الوضع اللي هو وضع صعيب بزاف. حنا غنشوفوا المثال اللي عطانا فولتير كونسيرنون هاد ليكسبليكاسيون تاع لو بروميير لو دوزيام شابيتر. دونك دوزو. alors هاد لو بروميير شابيتر Candide il était chassé du paradis. alors il est chassé du paradis. مشى خرج من لو باراديس من البارادي ويستفالي حيت هو كان في ويستفالي ياك. شكون جا عليه؟ البارون لو بارون. alors chassé Candide à coup de pied. donc ضربوا كما ضربوا المؤخره ديالو جا عليه حيت alors il avait embrassé Cunégonde, sa belle Cunégonde, la reine Cunégonde ديك التيتيزه ديالو ديك القوقه ديالو. alors اللي بيطبق مع داكشي اللي كان تيطبقوا بانغلوس مع الخادمه حاول تا هو يطبقوا معها. فتح لها المشوار ديالها وشدوا وشد يديها وبس يديها. alors il a embrassé Cunégonde. شافوا داك البارون alors هو يجري عليه قال له سير اودي بحالك الله يعاونك حيت هو غير ولد خدو ولكن ما معترفش به. سي بون. alors Candide chassé du paradis terrestre. يعني خرج من ديك الجنه. alors خرج من ديك الجنه اللي هي ويستفالي دابقين مارشا لونغ طون سون سافوار او. انا تيمشي ما عارفش مسكين فين غادي تالف غادي مجلي وصافي دابقين بلورون
levant les yeux au ciel تيبكي داك مسكين عيان وهز عينيه للسما وما عارف ما يدير ما عنده لا فلوس لا حتى شي حاجه دونك les tournants se vont vers le plus beau des châteaux غادي وتيشوف وراه لو شاتو دونك اش يشوف لو شاتو alors est enfermé sur sa belle Cunégonde تسد على الحبيبه ديالو او العشيقه ديالو اللي هي كينيغوند متفقين. Alors la plus belle des baronnettes, barona, titiza dielo, barona dielo. Et se coucha sans souper au milieu des champs. Alors نعس لو champ الحقول بلا ما ياكل حتى شي حاجه متفقين. Alors الثلج تيطيح عليه. Alors de gros à gros flocons, Candide tout tracé. Alors il est triste. Se traîna le lendemain vers la ville voisine. Alors هنا فين مشى لديك la ville سميتها دونك فالديربيرغولف. alors مشى ليها دونك تما Candide rencontre alors نعاود لكم من الاول la tristesse de Candide après avoir été chassé du paradis. alors هنا تنهضروا على la malheur de Candide, la tristesse de Candide. elle était malheur, elle était triste lorsqu'elle était chassée du paradis. ملي جا عليه البارون حيت il est embrassé sa belle fille اللي هي سميتها كينيغوند. c'est bien. Alors du paradis ira jusqu'à la ville. Alors Nimchel la ville, Valdirbergorf, c'est bien. Il n'avait pas d'argent. Alors جيبو خاوي ما فيه حتى شي فرانك. donc جيبو خاوي ما فيه والو. تقيم mourant de faim, ميت بجوع. alors mourant de faim, ميت بجوع. c'est bon. Il rencontre deux hommes. alors تلاقى مع واحد دوزون. alors تلاقى مع واحد جوج رجال تفقين لا هادو على كونديد باش ياكل معاهم. alors malgré que Candide n'a pas d'argent, n'a point d'argent ما عندوش فلوس. alors ولكن قال له انت واحد السيد بحالك اللي طويل فيه 180 في الطول وزوين داكشي ما خصكش تخلص. alors les hommes بحالك انت ما خصهمش يخلصوا حيت زوين داكشي ما خصكش تخلص. تفقين عرفوا ان Candide il est comment Candide. on dit Candide il est une personne idiote, naïf, nia, bélite ما تعرف حتى شي حاجه. c'est bien. alors les deux hommes عطاوه ياكل. تلقى هو يقول لك الاخر شنو قال لك واحد لا بارتي alors aimez-vous tendrement واش تحب حماس بعشق. alors بشغف oui répondit-il j'aime tendrement mademoiselle Cunégonde. قال لهم وي تنبغي بزاف انا كينيغوند تنبغي الحبيبه ديالي اللي هي كينيغوند تيتيزا ديالي. non dit l'un de ces messieurs ne vous demandons si vous n'aimez pas tendrement le roi des Bulgares. حنا طلبنا منك ماشي الحبيبه ديالك واش انت تبغي بلغار لو روا بلغار. نو alors Candide عمر ما سمع على لي روا باردون لو روا بلغار عمر ما سمع على شنو هو لو روا بلغار. دونك دونك سي لا بروميير فوا. دونك alors هنا فين طيحوا في داك البياج ديالهم. Candide les hommes il est engagé dans l'armée. donc Candide il est engagé dans l'armée malgré lui, c'est-à-dire il était recruté comme un soldat dans l'armée. alors ولا عسكري ولكن هو ما بغاش يولي عسكري. شدوه داروا له دوك الصداع في رجليه تسلسله في رجليه وما يدوه. تلقين داو واحد ريجيمون واحد القشله تلقين لارمي. il commence à maîtriser peu à peu pour devenir soldat. alors ولا يتعلم كيفاش يتيري كيفاش يشد البندقيه ديالو تلقين كيفاش يمشي. c'est bien. alors on le fait tourner à droite, on le fait tourner à gauche, aussi la baguette هز donc la baguette dialo, remettre la baguette, حطها coucher en joue, تناس على le joue dialo, tirer, alors tirer, تتعلمي tirer, alors tirer, تفقين البندقية, tirer, et après doubler le pas, alors c'est-à-dire marcher rapidement, doubler le pas comme quelqu'un qui marche rapidement, تمشي بالزربة, doubler le pas. c'est bon. On lui donne 30 coups de bâton. donc c'est la première fois. alors مشى للقشلة عطاو واحد 30 دقة عطاو 30 دقة باش يلا يتعلم كومون ميتريزي ان بو دونك كومون devenir un soldat. 30 مرة عطاو 30 دقة. c'est la première fois. deuxième fois demain elle fait l'exercice un peu moins mal. تعلم شوية. alors تعلم شوية شحال عطاو سيدي 20 دقة. متفقين. alors عطاو 20. on ne reçoit que 20 coups. لو surlendemain الغد الاخر الو عطاو شحال 10 عطاو 10 دقات. علاش 10 تاع دقات بالعصا وغادي باسي كاماراد كوم ان بروديج. الو عطاو المره الاولى عطاو 30 حيت نو سي با كومون ميتريزي
c'est-à-dire les moyens de l'armée ما عرفتش كيفاش يستعمل les moyens تاع l'arme c'est-à-dire بيستولي وداكشي دونك عطاو 30 دقه المره الثانيه شويه دار طمال عطاو 20 المره الثالثه عطاو 10 تري بيان دونك لي كاماراد ديالو اصدقاء لي زوتر سولدا واو كيفاش كونديت بقى واقف واكله 30 في 20 في 10 يعني شحال هي 60 دقه الوغ 60 على 60 مره يضربوه بواحد لا باغيت دونك بحال كوم ان بروديج شنو هي بروديج بحال شي ميراكل بحال شي معجزه الوغ هادشي اعجازي كونديت خطير متفقين سي بيان هاد لا بارتي كونديد il savait maintenant comment tirer comment utiliser le pistolet c'est bien alors ولا soldat ولا عسكري très bien lorsqu'il décida d'aller promener alors قرر انه خدا واحد لا ديسيزيون باش يمشي يدور شويه اون دي كولوم il est libre de promener يمشي الهواء يدور متفقين il a la liberté حيت ولا soldat متفقين il fut arrêté par 4 hommes alors شدو 4 تاع الرجال 4 hommes ملي كان يدور شدو 4 hommes 4 تاع الرجال متفقين qui lui faisait une peine, donc maltraité. Les 4 hommes avaient maltraité Candide, à son Candide. عذبوه ضربوه متفقين ضربوه مزيان متفقين ضربوه تقريبا شي 14000 دقه alors 14000 هنايا alors 2000 hommes se lui composa 4000 coups de baguette متفقين alors تقريبا 14000 دقه سي بيان alors كونديد صافي فشل بالاخر قال لهم تيروا فيا alors تيروا ليا بالراس ديالي باش انا صافي نرتاح متفقين alors soudainement يدوز بلغار سي بيان ويشوف داكشي ويهضر مع كونديد alors كونديد شنو قال ليه كونديد دوموندي لا غراس او روا طلب منه الرحمه alors دوموندي لا غراس او روا لا توندي سا غراس صافي عيا الحل مابقاش عنده متفقين دوموندي لا غراس او روا دونك لي بلغار لو روا Bulgare, alors Candide, c'est un homme idiot, naïf, métaphysicien. Alors métaphysicien, c'est-à-dire métaphysicien, donc le roi bulgare, ce dernier, le roi bulgare, donc lui accorder sa grâce, voilà, alors على Candide واه فرح donc عفا عليه خرج من داك القشله il était soigné donc par un médecin شدوا واحد الميدسان alors شدوا واحد الميدسان les دار donc les دار ليه en 3 semaines دافين en 3 semaines برا كونديد علاش برا دونك اللي حيت عالجوا واحد ان ميدسان دافين ان ميدسان واحد جراح واحد طبيب دونك هادشي علاش دوي هاد لو دوزيام شابيتر دافين c'est-à-dire l'engagement de Candide dans l'armée. Il était recruté dans l'armée malgré lui. Il devient soldat malgré lui. Donc il a un soldat, واحد العسكري. Candide était maltraité par les soldats. Donc عذبوه donc les soldats مزيان. Alors عذبوه بزاف. Alors c'est bien, le malheur de Candide et l'engagement de Candide dans l'armée. المعاناة ديال Candide. Le malheur de Candide, la tristesse de Candide. Donc, قلت لكم واحد الفكرة اللي كتبتها لكم قبيلة. شنو هي؟ alors هاد الفكرة هادي دونك واحد السانتيز واحد الخلاصة متفقين؟ alors واحد السانتيز واحد الخلاصة Alors, voilà le chapitre, c'est-à-dire l'opinion de Voltaire. Dans ce passage, Voltaire, tout en dénonçant avec l'ironie. Alors, dans ce passage, Voltaire, dans ce chapitre, Voltaire, je veux dire, tout en dénonçant avec l'ironie. Alors, تهضر واحد السخرية على la discipline militaire. La discipline, il critique Voltaire qui critique la discipline militaire. Alors, la discipline militaire, aussi le problème de la liberté.
c'est le problème alors de la liberté. فاهمين؟ alors انتبه معايا de la liberté de l'homme. alors انتبه معايا الله يرضي عليك مزيان. donc هنا dans ce chapitre Voltaire tout en dénonçant, c'est-à-dire il critique. dans le chapitre Voltaire اشنو تيدير؟ il critique ينتقد avec l'ironie بواحد السخريه، تنتقد بواحد l'ironie بواحد السخريه. il critique quoi؟ la discipline militaire, système militaire. alors système النظام العسكري. متفقين؟ et le problème de la liberté. المشكل تاع الحريه de l'homme. متفقين؟ on dit que l'homme il est libre de faire ce qu'il veut. Mais lorsque l'homme il est dans une situation difficile, alors il ne peut pas décider librement. alors ما يكونش يفكر بحريه، لانه ولا كان في واحد لا سيتياسيون تري ديفيسيل l'homme ما تيبقاش عنده ديك لا ليبرتي. alors بحال كونديد ما بقاش يفكر بحريه، seulement il demande la grâce. طابقين الخوت؟ alors مزيان. دونك نحاول غدا ان شاء الله ندير لكم شابيتر 3 و شابيتر 4 حيت ما بقاش عندي الوقت بزاف. دونك لما فهمتوا شي حاجه خلوها في لي كومونتير. وهذا الفيديو راه غادي لي اونغيستري ونحطو لكم في لاشين مزيان، وراه غادي يبقى مسجل لكاع الاخوان اللي بغى يستافدوا منه وبغى يراجعوا بالاخر. دونك تحياتي والله يعاونكم الاخوان، تهلاو على راسكم.